سلام ناي ماكي ميديا تخاتاتلتي كميل لكم أنا دحانية اكزابهير مسكن نسخاتكم ون أبزز لكم هو سلام كتكونوا تمنيتايو أما ناي ماكي ميديا تخاتاتلتي نلومي حزير زبالتن أزيا مساتيتن أمنا دست تبلن زبال كوازانتا نباخم هزيا قريبا لخو كاباي تمحرا جبا فقاريه قديفة جبا انداماتي كغرغر نجر تجلبيطاتني تبلنا لا عزيا محاريت سانتا بفتوي سمعون ود قسمو ستزحفت نفت سانتا خبلكم سناي مكتتال كاباي تمحرا جبا فقاريه قديفة جبا انداماتي كغرغر نجر تجلبيطاتني عزيا محاريتن أمنا مساتيتن زانتا بفتوي سمعون ود قسمو زتزحفت صحفتو نفت زانتا خبلكم سناي مكتتال أب كل إسراتات يزركب شمي ميلاهيري بحال نبجوا خابزاتو أستاد 3 عمت جير اللخو حق خزارة بنت خوينا بزعوا هيوتي زقات أمانية كعللكم كرم 3 عمت مس حدا فقاريي أبس مراز جمرنا يفقر نيرو نسو بليقال نبجوا ماتيو هيوتو كمرح دحر مصنح أنا دما بسقرا دوب سيعبايو نبجوا خمت أكالخو كل وزائتات بعلي شفينو ولا دعا وزائتات يشفن نمبر كم تزدليو سامس لزيت أنحني أبزحات أرقزايا كقرفوز خالكو أتمخنات دما سامي أزيتو بقودي ገንዘብ ኮይኑ ዘይስምዖ አጠማመቱ አዝዩ ሕሉል አከዳድንኡ አዝዩ ጽፉፍ ልቡ ብጣዕሚ ገርህን ፈቃርን ሰብይ ነይሩ ሕዚ ግን ሳሚ ንዓይ ግን ኩሉ ነገር ተቀይሩና ጸኒሑ ገጹ ተደዊኑ አከዳድንኡ ኮምፕሊያስን ገሩ ዘይቀይር ስቕ በሓላይን ሰብ ክጥምት ዘይኽእልን በቃ ድንን በሓላይ እዚ ኩሉ ገጸ ባህርያቱ ተቀይሩ ብምጽንሑ ብሰንኪ ዕሽነተይ ንስኻ ካብዛ ሰዓት እዚኣ ሹመይ ከይትጽውዐኒ ወላ ኣብ እንዳሻሂ ርኢኻኒ ውን ኣብ ጎደና ርኢኻኒ ሹመይ ከይትጽውዐኒ ብዝብል ብድዐ ንኽንፈላለ ዘብራህ ኩሉ ልበይ ብጉርሕን ብኽፍኣትን ማእዝና ሓሊፍዋ ኣብ ልዕሊኡ ዝተኸተልክዎ ኽፋእ ኣተሓሳስባ كوجد أنيلا حسيبا يفلت أنيا بنفسيون نودات جنزبون بليعخا مخاد كفتو معاتيا مخنيات مفتوية دما حدا عياشو نتاسم معيتهم كبلو بزوح نجارات عبد أولا خوردو سلز عزب نخلو مودات يكون بزوحات لبامات ودات اللو نوع أمكن كقربو ميكالانيا مخنياتو نتنجر تردي أمو سلز أنحو أو وحد كالؤتات يوم زرحقني حقي حيش أو الدات جبا مبسحتي أبقال زلو ومرعايا بدعمي يوم حرق وفات بحلف دما اتوم حدار زلوهم جنزبهم جيروم بزوح نجر يوم زفتنوخا نزل نجر فليتا مسحدا ما يستي زبالة سب حدار دحر مقباري بش ما قلتات دما تفراري منا ودينا دحر قربا رحكن نجرات دس لزيبالوني نفتح زعدمو تقباراتي عبلعل تودي كفت سمزخ ألكو كم مقباري دما ولا أو حدارين تلغو بزوحات وداتي يوم زحاتوني دليتي أمنا بزوحات كوينم إذا 5 نجرات دما نعي يشادنا ننيرو كفت ما يستي زبالة دما أستاد 5,500 دولار وسيدة نبيني هيوتي كقتصل كالكو بدحرزي نحدا بريز تبحالة بعل هوتيل يفكرك كاين نابلكو أستاد 3,350 دولار زخون بليعيو نسو سلزفكراني مجمرتا بزو حيق لبالين بدحري أجن انتاي كدق من نيلو كاباي كرحق يزخالة بدحرزي أبارك سرحمو زتفلا ليودات እናደናገርኩ ስርሐይ ክቅጽል ምስ ነብሰይ ተመጻባዕኹ
ስራሕ ባር ሓቂ ሓይሽ ዋላ ንጸላኢኻ ኣይትምነየሉን ኢኻ እንጀራ ክሳብ ዝኾነ ግን ግድነት ኢኻ ክድፋእ ኣብዚ ስራሕ እውን ነቶም በጓላት ሱሱዓት ንኦም ንምስሓብ ሓጸርቲ ድረስን ሓጸርቲ ጁንሳትን እናተኸደንኩ 100 ካብ ገሊኦም ድማ 200 እንዳወሰድኩ ነቲ ክፍኣት ስርሐይ ኢለ ቀጸልክዎ ብድሕሪ ዝግን ብጣዕሚ ንዓይ ዘጣዕሰኒ ኣጋጢሙኒ ንሱ ድማ ኣቦኡ ዘይፈልጦ ነብሰ ጾር ኮይነ ብተግባረይ ብዙሕ ተጣዒሰ ሰብ መኽሰብ ከም ዝኾነ ከምኡውን ኩሉ ንገንዘብ ኢልካ ትገብሮ ክጎድአካ እምበር ክጠቕመካ ከም ዘይኽእል ንነብስኻ ኣዝዩ ሓሳይ ከም ዝኾነን ክመሓርኪ ኢለ ብሓቂ ይብለኩም ኣለኹ ዋላቲ ናይ መጀመርታ ሰብኣየይ ተጣዒሰ ለሚነዮ ግና ክኾነለይ ከኣለን ብሓቂ ግብረይ እያ ረኺበያ ኢለ ንነብሰይ እሚነያ ሓደራኽን ኣተናዋልድ ሓደራኽን ደቂ ኣንስትዮ ገንዘብ ዘለዎ ወዲ ዘይኮነ ዘድልየክን ኣዝዩ ለባምን ብዛዕባ ሓዳሩን ብዛዕባ ህይወቱ መሪሑ ዝኸይድ ወዲዩ ዘድልየና ሓደራኽን ብሕልፍቶም ሓዳር ዘለዎም ሰባት ኣብ ርእሳ ሓዳሮም ክዘሩ ዝፍትኑ እንተኽኢልና ነንስቶም ከም ዘፍቅርወን ንግበር ክብለክን ይደሊ ኣነ ዓሻየ ብሰንኪ ዕሽነተይ ድማ ብዙሕ ተማሂረ ኣብዚ ሕዚ ሰዓት ድማ ናይ 5 ወርሒ ጥንሲ ሒዘ ኣብ ፈቆዶ ኣንጎሎ ኣቦኡ መን እዩ ኢለ ኣምርለይ ኣለኹ ብጣዕሚ ኣብ ህይወተይ ሙሉእ እቲ ዘጣዕሰኒ ነገር ዝገበርክዎ እዩ ጁባ ኣፍቃሪየ ገዲፈ ጁባ እንዳማተይ ክብርብር ንነብሰይ ተበርቢረ ዋና ዘይብሉ ቆልዓ ሒዘ ኣብ ምጓዓዝ ኣለኹ ብፍትዊ ስምዖን ወዲ ቁስሙ ዝተጻሓፈት ጽሑፍቶ ሰላም ናይ ማኪ ሚድያ ተኸታተልቲ ንሎሚ ሒዘልኩም ቀሪበ ዝነበርኩ ነዚ መስል ነይሩ ካብዚ ዛንታ ተማሂርኩምሉን ኣመና ፈቲኹምዎን መሲጡኩምን ከም ዝነበረ ተስፋ ይገብር ነስ ቻናል ሓደሽቲ እንድሕር ዳሓሊኹም ሳብስክራይብ ብምግባር ነታ ናይ ደወል ምልክት ብምንካእ ናይ ቻናልና ተኸታተልቲ ክትኾኑ ንላቦ ነስ ቻናል ላይክ ሼር ሳብስክራይብ ምግባር ከይትርስዑ ብቐጻሊ ብኻሊእ ዛንታ ብኻሊእ መደብ ክሳብ ንራኸብ ሰሰናይ ንኹላህና ቻው